ذيك السنة والجايتنا تعقب البكي الفارقتنا يا اخوي. ذيك السنة والجايتنا تعقب بكي الفارقتنا، ما تقضي بالعيونك سنتنا، ترى ردناك عد عازت وقتنا يا اخوي. خويا ردناك عد عازت وقتنا، جرح الليالي صار لسنين، يا روح مريضة وما تطيبين، يا روحي مريضة وما تطيبين، تعرض لك عيونها وما تنامين. تعرض لك عيونها عيونها وما تنامين، اشكي بالقلب وجلاي وجعين. كتبت بقلم الشاعر مصطفى خزعل المشتتة، وهذه المقطوعة كالفجر روح بغيابك جبتها يا الليالي هواي قاعد ما نمتها يا اخويا، الليالي هواي قاعد ما نمتها، تدري الروح خويا سللتها الموت البواكي، للموت البواكي كون اهدها. ترى بطرانة، ترى بطرانة تمر سنين بساعة، وانا بعيني يا اخويا ضايج القاع. ايام المصيبة طوال ورفاع، تريد المقبرة زينين وسباع يا ابن امي. تريد المقبرة المقبرة يا اخوي زينين وسباع، زينب من مشى الحدايب تعاتب على الناقة خويا يا اخوي، مقطوع النحر ما قام ليها، مصايب سود بتحدر عليها، ترى من الهودج لاخوها حسين مالات كلامي يصوب الدلال، قالت اختك وي عديم الذات شالات، وبعيون المصيبة تراب هالات، اداوج روح قلب منين مدري، يا الاصواب كسر بجباك ظهري. اي خويا اي خويا ابو خويا، اي شال اخوي وعم عين وعم عين ابوي، اداوج روح قلب منين مدري، يا لصوابك يا لصوابك كسار بجفاك ظهري، اخبرك جاز منه وراح صبري، عسى خلصان قبل اليوم عمري، انا حق لو انشقيت زيجي، مشيت ويبست بجفاك ريجي. انا حقي انا حقي. لو انشقت زيدي، مشيت ويبست بجفاك ريجي، عقب عينك احير بيوم ضيجي، دمع للعين قمت اخمد حريج. ابويا يا يابا يا ابويا، ابويا بدمع العين قمت اخمد حريجي، مصيبة وعلي بجفاك طاحت، مثل ناقة لبن حروح ناحت، عيوني من البواج عليك راحت. يا الماخذ عضيده وياك رده، لا تمشي قبل ما ابوس خده، ترى شال اخوي وعمى عيني يا ابويا. يا الماخذ عضيد وياك رده، ويا لا تمشي قبل ما ابوس خده، شلع قلب النعش والحيل هده، ترى فراق الاخو يا ناشد ابويا، ترى فراق الاخو يا ناس شده، اخ يا براين كسر قلبه وبعد ما فات، انكسر قلبي وبعد ما فاد. يا براي يا براي اشوفه قام من الصبر، يا براي دليل اللي يسوق الضعن، يا براي وصلنا المقبرة وضاعوا علي اخويا. بعدها خلنا الله خلنا ذكرك بالأخوة. وقف الحسين على مصر أخوه أبو فاضل، ها نتأسى بيك سيدي. وجفت ترى وجفت على قبرك يا اخويا اليوم، وجفيت بديت مايل فرح، وجفيت تكون تشوف يوم مرحلت، وجفيت غرب قامت يا خي تبكي علي يا اخويا. خويا غرب قامت يا خي تبكي علي علي اخ عليها جدم البين ما فتر عليها، جيت ابتسم وفراقك عليها عليها يا ابن ام تلاحقنا عليها، ابن حد ما رحت لم حشوش بي. خويا يا زمان وياي ما بطل بهدمه، دموعه من تصب ينزل بهدمه بهدمه، يضيج الخلق واشتمل بهدومه. بهدمه بهدمه زمانه يا ما بطل بهدمه، دموعه من تصب ينزل بهدمه، يضيج الخلق واشتمع بهدومه بهدمه، حرمني الموت من ريح الخويه يا ابويا. اخ تمرض نحرتجها يا القبور، انا عمر طريقك عيب ماشي، وين القى اللي يجيني يا خلق، وين راح حزام ظهر الشرت هدمي. ابويا. الحجر حتم علي يبراله بالليل، ترى من غصبا علي الضيم خاوي. من احباب قلبي قلب انقطعت خمامه، انا ايش يطلع من ايده وشنو اسوي؟ انا من المشاو بصبي العيون، حجر ذولاك هن راح يعمي. اوه عين عمي على ابوي الضيعان. عين عمي على اخوي. الله يساعد قلبك يا زينب ام المصائب، ها. الله يساعد قلب رقية، الله يساعد قلب العليلة، ها. آخ خويا خلص عتبنا وراح نمشي. زينب روح فداها. عزم الإمام زين العابدين على الرحيل من أرض كربلاء بعدما مكثوا 3 أيام بعد رجوعهم من السبا. الله، زينب تكلمها زين العابدين، زين العابدين يكلم عمته زينب، كأن لسان الحال يضيفنا الشاعر مصطفى خزعل هذه الأبيات. خلص عتبنا وراح نمشي وشفنا من الأبو عباس كل شيء، شفنا يا ابن الهضم عباس كل شيء. أنا عايش على دمعات رمشي، ببتوت القلب دنيا يحش. خويا ماشيين بس تبرى المحلة يا ابن أمي، تظل الروح يا ابن أم التمنى تحت القاع بس نريد حلة. باي.